اسان جي نه آهي ڪا دردن پڄاڻي. ٻڌائي ڪندس ڇا مان پنهنجي ڪهاڻي. چئين ٿو ته ايندس کڻي آئون تڙ تي. چئين ٿو ته ايندس کڻي آئون تڙ تي. اداسي پتڻ تي نه ٻيڙي نه پاڻي. وري مينهن وسندا ڦٽي پاڻ پئبو. وري مينهن وسندا ڦٽي پاڻ پئبو. اها ريت پنهنجي ٿريلا پراڻي. وري شام يادون ولر واهي رندي. وري شام يادون ولر واهي رندي. اها ئي ته گهايل جا جهرڪي اڏاڻي. اسر ويل ڇو پئي ڪوڪي ٿي ڪوئل. اسر ويل ڇو پئي ڪوڪي ٿي ڪوئل. ڪو ورلاپ آهي ڪا آڪاش واڻي. الا ڪو اداس نه سنڌ ۾ هجي. واه. الا ڪو اداس نه سنڌ ۾ هجي. هجن سڀ تماچي ۽ نوري نماڻي. اسان تي به سائين ڪرم جون نگاهون. اسان تي به سائين ڪرم جون نگاهون. فقيرن جي آهي اڪيلي وهاڻي. اسان جي نه آهي ڪا دردن پڄاڻي. ٻڌائي ڪندس ڇا مان پنهنجي ڪهاڻي. هي خوبصورت غزل سنڌ جي برک اديب، دانشور، ليکڪ، محقق ۽ ڏاهي سائين بدر ابڙي صاحب جن جو آهي. توڻي جو بدر ابڙو صاحب جن پاڻ بنيادي طور شاعر ناهن پر مون کي ائين ٿو محسوس ٿئي ته هي غزل ڪنهن الهامي ڪيفيت، بي ساختگيء، روح جي روانيء ۽ اندر جي گهراين مان چيرجي نڪتل غزل آهي. هي غزل ڪوئل جي ڪوڪ جهڙو غزل آهي، جيڪو هر انسان جي اندر جو اظهار ڀانئجي ٿو. شخصي طور بدر ابڙو صاحب جن نهايت نفيس، نماڻا ۽ گهٽ ڳالهائو آهن، پر هو پنهنجي فڪري، ادبي، علمي ۽ خاص طور تي تحقيقي ڏاهپ ۾ نه صرف سنڌ جي سونهن آهن، پر سنڌ جا سونهن آهن. منهنجي خواهش آهي ته اسان پنهنجن هيرن، سورمن ۽ ڏاهن کي سندن حياتيء ۾ ڀيٽا پيش ڪيون. منهنجي پاران هيء هڪڙي ننڍڙي ڀيٽا هئي. اميد اٿم ته قبول پئي هوندي.